الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارج البصر هل ترى من فطور ثم ارج البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوف لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير ألم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن بكل شيء بصير أمن هذا الذي وجند لكم ينشأكم من دون الرحمن الكافرون يقولون أمن هذا الذي يرزقكم من أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم والذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون والذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقول متى الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوا ذلك يكفر الذين كفروا إلى ذلة كنتم به تدعون قل أرأيتم ما هلكني الله ومن معي رحمنا فمن يجيب الكافرين من عذاب أليم قل هو الرحمن وآمنا به ونتوكلنا وستعلمون ما هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا एक मिनट ऐसा एक गिलास पानी पा एक गिलास ताप के पा لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الصمد لم يلد ولم يولد ولم يكن له قل هو الله أحد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن
الذي لم يكن له كفوا أحد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الكامل ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم اللهم فيها سبحانك اللهم وتحية فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد صلى الله عليه وسلم أحد من رجالكم ولكن رسول الله خاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وصلي بعد يا प्लेट चुका तो दे प्लेट देनी प्लेट प्लेट मक्खियाँ बह रही हैं सारे दुरूद पाक पढ़ो दुरूद इब्राहिम अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहिम व अला आलि इब्राहिम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहिम व अला आलि इब्राहिम سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سب دی آواز ہے اللہ اکبر واللہ اکبر आमीन शोर नहीं करना छुपा ठीक फ्रूट है फल है मौला की जो कलाम पाक जो बच्चों ने हाथ उठाए कबूल फरमा जो लंगर सारी आज मौला करीम माह रमजान मुबारक की आखिरी शाम और ईद उल फितर की सदा होने वाली जाने वाले महीने के आने वाली रात के और ईद उल फितर के सदके इस महफिल को कबूल फरमा खैरात को कबूल फरमा इफ्तार के प्रोग्राम को कबूल फरमा जिन्होंने इफ्तार में इहतिमाम किया हिस्सा मिलाया कदम सुखन दिन में मेहनत के साथ मौला सबकी कोशिश कबूल फरमा इसका अपने लौटने महबूब
हमारे आका नबियों के सरदार जनाब मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम के बारगाह में उन्हीं के सदके तमाम अहले बैत हज़रत गौस पाक रज़ी अल्लाह अन्हु खुसूसन बिलखसूस मौला करीम जिन्हें इफ्तार का पूरा इख्तियार की अहलिया मरहूमा उसके वालिदैन अबा अजदाद मौला करीम मोहम्मद अवैस की मोहम्मद अमार उनकी वालदा माइदा और जो भी हकदार मुस्तमीक जो इस महफल में हाजिर बिलखसूस हाफिज लियाकत जिन्होंने बहुत ज़्यादा इस्तेमाल या रब्बल आलमीन महफल को कबूल फरमा। इनके आबाओ अजदाद में इनके वालिदैन करीमैन भाई बहन अज़्ज़ो करबा मेरे आबाओ अजदाद में हाजिर महफल पर जो दुआ में शामिल किया के वालिदैन मेरे अजीज़ों में खानदान में हाजिरीन के खानदान हाजी साहब के खानदान इनके वालिद इकराम जो रात मौला करीम निज़ारों पर गुजारते इनकी दुआओं से इस महफिल को कबूल इंतमाम करने वालों को वसी लंगर जारी करने वालों को लंगर को और वसी उनको बरकत बताइए जो बताए माफ फरमा तुझे माफ अल्लाह ताला अच्छा आमीन ये कर लो إني لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت या मौला करीमा आखिरी माह रमजान तीसवीं इफ्तारी मौला करीमा कबूल और मंजूर फरमाई मौला करीमा साडे कोलों कोई कमी कोताही हुई माफ फरमाई मौला करीमा ये जेडे साडे साथी चल के आया सब दी दिली बरात पूरी फरमाई सब नू अपनी हिफ्ज़ो माज रखी तमाम दे रिज़्क माल जान दे विच बरकत अता फरमाई मौला करीमा सानू सच्चा नमाजी बनने की तौफीक अता फरमाई मौला करीमा सानू नमाज नाल मोहब्बत करने वाला बनाई सानू मस्जिद नाल मोहब्बत करने वाला बनाई आलम इस्लाम दा बोल बाला फरमाई सल्लल्लाहु ताला अला खैर खल्किही मुहम्मद व आलिहि